بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شہید میں گوشداروکاں، شمار جاہ و ہر دیارا اے دمانا نندوکے و منا دلگوشے، شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ ما دعا کنیں گوں اللہ تعالی ءَ چہ کہ اللہ تعالی شمے پشت و پناہ بات و اے جمعہ ءِ روچا شمے کجام یک بنی آدمی ءِ یک دعاہے قبول بیت و اللہ شمے مراداں پورا کنات، سرجم کنات، ہرچی کہ شمے واہگ و واہشت انت پہ نوکیں باندات ءِ واسطہ، پہ عاقبت ءِ واسطہ، گڑا اللہ تبارک و تعالی ءِ گوما دعا ہمیش انت کہ اللہ تبارک و تعالی شمے نیکیں مراد و حاجتاناں وتی بارگاہ الہی ءَ قبول و منظور بکنات و اللہ شمارا سوبین کنات۔ مروچی فروری ءِ ماہ ءِ 17 تاریخ انت، 2023 سال انت و ما بگوشاں کہ روچ جمعہ ئیگ انت و اسلامی ماہ ءِ اگہ ما نام ءَ بگریں کہ اسلامی ماہ رجب المرجب ءِ مروچی 24 تاریخ انت غالباً و 1444 ہجری۔ درمیان ءَ کہ دیوان نہ بی گڑا ما پدا ہمے تاریخاں سکا بیال کنیں، بلے منی نزاں 24 ایں، اگہ 24 نہ بی گڑا 25 انت۔ چوشو مہ کن ئے نا۔ گڑا 25 انت، 1444 ہجری انت۔ ایشی ءَ ما زانی مردم نشتگاں کہ قدیر کجا نہ کجا غلطی بکن، ما شپ گوشاں انچو نہ انچو کیں۔ شر بگوشی بلکی نبشتہ کن دیمے بدے، گڑا منی ردی ہم منی غلطی ہم بگر۔ جی ہو، اے دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ، مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوک انت جاوید صالح بلوچ، پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت، مئے تکنیکی کمکار جاوید صالح بلوچ انت، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت، تو ہمے دابا مزنیں شنکاری ءَ سراج الحق ءِ ہمراہی ءَ وسیم اکرم انت، آصف مراد انت و ثاقم لال انت، میر حمل انت کہ مارا آپریٹ کنگا ہم محمد الیاس ءِ ہمراہی ءَ مراد علی مہرگ ءَ، نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ انت۔ جہد کنیں کہ میر جنگی و میر زنگی ءِ قصہ ءَ دیما ببریں کہ میر جنگی ءَ چارت کہ میر جنگی پیداگیں، گڑا آئی ءِ لوگ ءَ، گڑا لوگ ءَ کہ ٹکی تہ گندیت تے دل پہ دل گپ باں، حالات و جاور حال پدا چے باں۔ پدا اے جستانی نیام ءَ کہ آئی ءِ چک کہ گوشی شوموٹیں چکے و ایشی ءَ پدا اے درستیں چیز دزتاں، آہاں ما دیمترا بیان کنیں، بلے مروچی قصہ نیستیں۔ یک سلسلہ کہ ما بندات کتا کتابی رنگ و دروشما کہ کتاب یقیناً ہمراہیں و اے چیزاں کہ ما اشکنیں گڑا یقیناً مردم پوہ سرپد بیتیں۔ امیدیں کہ شما بور نہ بے و بور مباتے، انشاءاللہ کہ بور نہ بے و شمارا مشکول کنگے جہدا کنیں۔ جی، اگاں ما بچاریں کہ ہدائی کانود و رہبنداں، اگاں مردم وتی ہما چپ و چاگردا چماں دور بدنت و آ خدائی قدرتاں ہورت بچاریت و تا آئی ءَ را زند نظر ءَ کیتیں و کتاب چہ علم و زانت ءِ ہبراں بلکیں سرریچ انت۔ بلے ما بچاراں کہ چہ کتاباں چہ مارا چے دست کپیتیں و پیشیاں چے گوشتا، در حقیقت زانت یا علم ءِ سرچمگ یا زندمانی انت و چہ زندا مردم وڑ وڑیں سبق ہم زوریتیں و زندا چہ مردم وڑ وڑا سبق ہم زوریتیں، حاصل ہم کنتیں و زند ءِ مردم راستیں ہما زانتی ءَ یا سنچی ءَ دنت و اے وشبود و شررنگیں ہما پلے کہ اے موسم کہ سال ءِ تہا چار رندا نوکیں رنگ کاریتیں و زند ہم مردمے گوں ہمے موسم ءَ گوں بندوک انت و ناامیتی، بلکہ نا امیتی و ناامیتی اے زند ءِ بہر انت و ما ایشاں کہ زاناں بلے ایشاناں نہ چاراں و نہ ماراں۔ اگاں ما ایشاناں کہ پہ دل ءِ چماں بچاراں گڑا پہ عقل ءِ نزا ایشاناں بماراں تہ مارا اصل زند ءِ مرادانی ہما دل ءَ کیتیں و یات کیتیں و گیر کیتیں۔ زند ءِ چوناہا یک رہبندے، یک کانودے و یک ہاسیں طبقہ ءِ وتی ہما جاگہ ءَ کپوکیں چیزانی ہما تب ایش انت کہ تانکہ یک مردمے، دری مردمے میتیں ایشاناں چست مکن، گڑا آ وتی جاگہ ءَ نہ سریت۔ آ ہما جاگہ ءِ جاگہ ءَ ایر انت۔ اگاں سرینیت ئے، گڑا سرینگ بی۔ و اے وتی جاگہ ءَ کپوک انت یا کہ ادروائز آ ہما جاگہ ءَ کپتا۔ مرگانی جتاہیں تبے، حیوان و ساہدارانی وتی راہ و رہبند انت و وتی تب انت و بنی آدم ءِ ہم وتی تبے کہ اے آسودگی ءِ واہگدار انت۔ ہر چیزا کہ زند ءِ کانود و تب ءِ پیما کہ گندے مہ بیتیں تہ ایشی ءِ ردیں آسر ودی بنت انت۔ ہر چیزے یک حدے مقرر انت۔ زند ءِ کانود اے ہم ہست انت کہ زند ءِ کانون ءِ توکا کہ ہرچی پہ کچ و کساس وش انت، شر انت و چہ حدا چہ زیادہ سرگوزگ تاوان انت، نقصان دنت و زندگی ءِ واسطہ یا زندگی ءِ ہاترا ورگ المی و ہژدری انت، بلے پہ کچ و کساس یا یک پیما شد و گژن ہم شر نہ انت کہ مردم چریشی ءَ چہ بازیں نادراہیانی، بیماریانی آماچ ہم بوت کت کن۔ ہمے حال و ہمے جاور حالاں اثر مئے اسپتال و نادراہجاہاں کپیت۔ ابو منی میدہ، ابو منی لاپ۔ گڑا اے مسئلہ کاہنت۔ انسان و حیوان چوناہا آ کہ زندگ باں، آ ابید چہ ورگا بالکل زندگ نہ ماننت۔ ورگ اگن تیوگیں روچا جاری بہ مانیت تہ انسان وڑ وڑیں نادراہیاں گوں ہم دچار بیتیں و چوناہا ہم باز واروکارا مہلوک دوست نہ دارنت۔ و آ چو پیپا پیپ بی چو گونگے من۔ و آہانا گوشن کہ اے چونیں زنڈینے، یا ایشی چونیں لاپے رودینتا۔ و چہ گرمی و اور و برپاں رکینگ ءِ واسطہ انسانی زند ءِ اے گزر یا لوٹ کہ آ پہ وتا لوگ و یک جاگہے ٹہینیت کہ آئی ءِ توکا، ساہدار انت نا، آ وتی ہما سر ءِ چیر دیگ ءِ واسطہ یک لوگ جاہے اڈ کنت، جوڑ کنت و وت وتی چکانی زندمانی ءَ ہمودا گوازینیت و زہگ پیداک بیت و زند ءِ لوٹ ہمیش انت کہ آئی ءَ را شیر دیگ بیت انت۔ اگاں مات وتی ہما چکا را پہ وہد شیر مہ میچینیت تہ آ زندگ نہ مانیت، پرچا کہ آ نادراہ بیت، گڑا یقیناً مرگ ءِ ارجان بیت اور آئی ءَ را آئی ءِ ردوم شریں وڑیا نہ بیت انت۔ اگاں مات سجہیں روچا وتی چکا را شیر ہم بدنت تہ زہگ ہم ناجوڑ بیت، بلکنا آ ہم مرگ ءِ ارجان بوت کت کن۔ بلکیں مات ءِ جند ہم ناجوڑ بیت، پرچا کہ چکا را ہم شیر وارینگ ءَ انت، چک ہم ورگ ءَ انت۔ گڑا زند ءِ مقصد یک رہبندے، یک کانودے است انت۔ و کانود و رہبند ہم ہمیش انت کہ زہگ ءِ ماتا، زہگ ءِ شیرا، زہگ وہدے کہ مات ءِ شیرا را وارتیں، گڑا آ ردوم ءَ لگیتیں، آ رودیتیں۔ اگاں ماتے وتی بچہ را تیوگیں روچا شیر بدنت، تہ یک عجبیں بے تاہیری یے مات ءِ جندا را گیپتیں و زہگ جتا تلوسیت و مات جتا۔ قدرت ءِ کانود کہ درچک ءِ ہما درچک کہ سبزاں، گڑا آ ہم زندگ مانگ بنت و زندگ مانگ ءِ واسطہ آہانا ہم آپ پکار بیتیں، آہانا ہم وردن پکار بیتیں، پرچہ کہ آہانی وردن، آہانی طریقہ کار چہ انساناں چہ جتا جتا انت۔ چوش کہ روچ، آپ، گوات و دومی نیمگا و ساہدار ما بچاریں کہ آ تہنا زندگ نہ ماناں، آہانی زندگی مانگ ءِ واسطہ یا ہاترا آ وتی واسطہ رزق شوہاز کننت و ہمینکس ورنت کہ آ مہ مرنت و ہچ بر چہ کسا چہ زیات نہ ورنت۔ آ کہ سیر کننت وتی حدا رونت و وتی احاطہ ءَ رونت اوشتاں۔ البت انسان کہ ایشی ءَ را اشرف المخلوقات بزاں چہ کلیں خلقتاں شرپدار اشرف المخلوقات گوشگ بیتیں، بلے انچیں کار کنت کہ حیوان ہم آ کارا نہ کننت۔ و پمیشکا اے بنگپ ءِ، اے موضوع ءِ، اے سرحال ءِ ایر کنگ ءِ مقصد ہمیش ات کہ ما یک کانودی ءَ گوں بندوک بہ بیں کہ ما زند گوازینگ ءِ راہ و رپک و ہنراں، راہبنداں بزانیں و پوہ و سرپد بہ بیں۔ و دیوان ءِ بندات ءَ ما شمارا بور نہ کنیں، یک سوتے ءِ نیمگ ءَ رویں، پدا کائیں گڑا کسہ ءَ کاریں میر جنگی و میر زنگی ءِ۔ جی، وش اتکے مہرداریں گوشداروکاں، اے ریڈیو پاکستان تربت ءِ توار، مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں۔ انچو کہ ما گوستگیں روچ ءَ، زیکیں روچ ءَ ہمے دیوان بجلی ءِ لینانی ارجان بوت و شما اشکت نہ کت، یقیناً شما ہم تکانسر بوتگے و دل وش نہ بوتگے دلا۔ بلے ہمے کہ قصہ ما بنگیج کتگا میر جنگی و میر زنگی ءِ کہ اے یک سرجمیں کتابے عابد آسکانی ءِ کہ اے کتاب یکیں شعر ءَ گوں بندوکیں۔ ما ہمدا چہ اتک و ہلاس کت کہ ہمے ساعت ءَ کہ میر جنگی ماں میر زنگی ءِ لوگا کیت تہ ٹکیت، اے دل پہ دل نندنت و گپ جناں، بلے پدا میر زنگی گوشی کہ منی چکے کہ آ ہیروئن شموٹے، ہیروئن کشی، آ لہتے ساز و سامان ہم دزی۔ گڑا دیما قصہ روان انت۔ چو اے رنگا کہ ٹاسین داتگی پہ سیا، ہمے ٹاسین کہ دزتگ ات، ٹاسین داتگی پہ سیا، پشک پہ یک تشے ہیروئنا، راڑو 350 ءَ، چوڑیگ 408 ٹال، سینڈل 135 ءَ۔ و میرے منجلے پد سر نیست و ہمبر راہیلی آزمان بال، نوک چہ کمپنی ءَ کشتگ و برتگ داتگی الو ءَ۔ الو ءِ کرا بزاں شت و بہائے کو۔ پہ یک پیتی یے پرشتالیں و برہان ءِ بزے لیلام کت، ہما بز کہ برہان ئیگا آئی ہوں دزت و لیلامی کو۔ زانے چیچکا داتے؟ داتے پہ 170 ءَ، پرسول چہ 115 کم یکے دست نہ کپ چہ ایشاں۔ بزاں درہائی داتاں۔ درستاں کرتگ انت دست پہ دست و بیاراں چہ کجا اے چیزاں؟ نوشی من بیاراں چہ کجا اے چیزاں؟ چنچک من ملام پر بکناں، گوشگا نا میر جنگی ءَ را کہ چنچک من ملام پر بکناں، تاں کد من گم ءِ اولاک باں۔ دلگوش انت ترا میر جنگی، میر جنگی گوشیت۔ گڑا نورجان ءِ ہدا و ہست انت، نیکہ رکگ ءِ رنگے پر، نیمون ءَ کتگ چنگ و چوٹ۔ راڑو ءِ گار بونا، راڑو ءِ گم و اندوہاں دم پہ دم توسیت بود کیت و آپے ماں سرا پر ریچنت و مرد ءَ مشکت ءَ چے زرتگ و مرد ءَ، مرد مشکت ءَ نا، مرد و ہاس پہ نورل ءَ راہ داتگ۔ نورل، نورجان ءَ را نورل گوشی۔ و ہاس پہ نورل ءَ راہ داتگ۔ دیر انت نوری ءَ نیمون انت، پہ یک راڑکیں گڑیالے شہبانز اشتران انت شیکے۔ شہبانز ءَ نا اشتران انت شیکے۔ و شہبانز اشتران انت شیکے۔ ویزا 40 ہزار ءَ زرتگ و ماہے 900 ءَ کارا انت۔ ماہے 900 ءَ کارا انت، 3 سال انت نیاتکگ لوگا، زرے کرتگ انت راڑوے، راڑو پیسرے راہ داتگ، کایاں گوشتگے اے عیدا کایاں من گڑا دست ءَ کن، عید ہم اتکگ و بانداتیں۔ عید ہم اتکگ و بانداتیں، نورجان نوں گمے ءَ کپتگ، نوں نورجان کجا پیم بی؟ گڑیال شوما برت و نورجان نوں گمے ءَ کپتگ۔ چے جنت آ جواب شہباز ءَ؟ نام ئے ہراب نہ، شہباز ایں، شہباز قلندر۔ نوں چے دنت آ جواب شہباز ءَ؟ و راڑوے نہ بوت، رنجے بوت۔ ہونے مئے سرا چانچے بیت و پونزے شرمنا دیم ءَ دات۔ چکا گوشے نا؟ پونزے شرمنا دیم ءَ دات و دلگوش انت ترا میر جنگی، میر جنگی گوشی من دلگوشاں۔ نازی پہ نکینکا نالیت، اے نکینک دوزی بہ نازی ءَ بزکے۔ نازک گوں پریشان بی۔ نازی پہ نکینکا نالیت و گریت و جنت مدام زینالی، موتک و مودگاں کاریت و پل و بانکلینک سہر سنٹیں، سنٹے تئی بہا سپتی سہر، کرزات گردنا کونجینا۔ و جتکے کائیگر و نریانے، شہدیں زیمرا گل ریچیں، مستیں لیڑوے دریپوکیں، تاج و ترہاں تئی شاہی، و چنکے گوہر و مروارد، دمبیگاں تئی درین رنگیں، اے درین بیگاہ گوشاں، دمبیگاں تئی درین رنگیں، و کوٹے و کلاتے میرے، نقشیں بانزلاں نور درنزیں، و ندر انت مہری نوک گومسیں، پادے پانچلاں نازرکیں، برزیں گواتگر و ماڑی یے، گام و گنگل و نیم بالاں، گام و گنگل و نیم بالاں، شہرے میزر و آبادیں، صدبن موسلی مچے مان۔ صدبن موسلی مچے مان۔ بیدے چہ آبو و شکریاں، بیدے چہ آبو و شکریاں، بیدے چہ کلگی دشتاری، بیدے چہ بیگم و جنگیاں، مان انت انار، امب و سروپ، ترنج و لیمبو و آل گوشیں، رودینت من ترا چو چکے۔ باگارا۔ رودینت من ترا چو چکے، چینکوں دات ترا دان دانا، شش ماہ شپانک بوتاں تئی، گلینتنت ہلو آزمانی، او رندا کپتگاں روباہے۔ روباہ ہم اتکگ اتاں۔ گربگ من جتنت گیابانی، تولگ پہ گورے تاچینتنت، او کونڈی گوں لڑاں رکینت، او گرم و سارتیاں پہریزت۔ 3 ماہ ڈلوئے چیرا دات و کپتے نی گڑا رینا تو و شرزاتی تئی سہرا بیت، بزاں ظاہر بوتاں۔ و ہیکی نگرہ انت، ہیکی سہر۔ شرزاتی تئی سہرا بوت، ہیکی نگرہ انت، ہیکی سہر۔ ارمان انت منا چم کنجل و دزت برت ترا بے درداں، کشت و وارت ترا بے دیناں، ناحقاں گرات ہون چرے۔ دعائے دناں۔ ناحقاں گرات ہون چرے، کولنجے کشات شالا، یا کہ شپ تپ و رو مرگا، ہرچی یا منا بزگ، ہرچی یا منا بزگ کت، دلگوش انت ترا میر زنگی۔ گڑا دیمتری قصہ ءَ پدا گڑا دیمتری یک پروگرامے ءَ کاریں کہ مارا وہد رسی، باندا پوشی چوش کہ مئے دیوان نیستیں، گڑا پدا دوشنبے ءِ روچ ءَ ما دیمترا روان بیں۔ اے قصہ ءَ کتابی رنگ ءُ دروشم ءَ کہ عابد آسکانی ءِ تژن ءُ گوشکندانی کتاب انت کہ اے آخری کتاب انت، میر جنگی ءُ میر زنگی کہ یکیں شعر ءِ توکا انت۔ جی ہو، ما شمارا ہم ہوار کنگ ءِ جہدا کنیں، شما گوں ما جڑت کت کنیں۔ مئے ٹیلیفون نمبر 0852414370۔ بالکل نیاہگا، باریں نوں چرن۔ ہاں، بالکل شر۔ ٹیلیفون منی انگیج بوتا جاوید، پمشکا رنگ نہ اتکگ ہمے۔ اتک۔ اتکا۔ اتکا۔ ٹیلی لنک کنگا۔ جی، السلام علیکم۔ جی، شمئے ٹیلیفون اتک بلے سست جتا بوت۔ شما ٹیلیفون کہ کنے گڑا وتی کاردامی شر بکنے۔ پدا پروشیت نام ریکارڈنگ ءَ کمو خراب مہ بیتیں۔ جی، یک ٹیلیفونی ہوارے کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابل، کئے چہ کجا چی جوڑتگے؟ نصیبہ چہ دشتا۔ نصیبہ، اللہ تئی نصیبہ وش بکن۔ منی سنگین برازتک ءُ گوارزتک نصیبہ، تو چی گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ زندے تہنا سلام بدے۔ کیارا سلام دیگ لوٹے؟ شیرین گلا۔ ہاں۔ صائمہ گلا، زہرا دشتیا۔ بلے۔ منازا۔ ہاں۔ وانڈیا۔ ماشاءاللہ۔ تئی مراگش باز وش انت۔ آہاں، تو منا بگوش، تئی نام کیا؟ پدا نصیبہ۔ نصیبہ، تئی نام نصیبہ ہے نا؟ او۔ آہاں، نصیبہ، تو منا بگوش کہ تو اے مردمان کہ سلام دات، تو ایشان چون زانے؟ من زانم دزگوہاراں۔ اچھا، تئی دزگوہاراں دیستگا اناں؟ دیستگا۔ ہاں، ماشاءاللہ، تو لوگانی شتگے؟ ہاؤ۔ ہاں، گڑا ترا چو تئی ہزمتش کتا، ترا ورگش داتا، شر ترا حیال ءُ دلگوش گور کتگش؟ ہاؤ۔ ہاں، تو چچکا وانگئے؟ قاعدہ وانگئے؟ اے پیریں ڈوش قاعدہ وانگئے۔ اے نہ تو پیریں ڈوشی ئے۔ ہاں، تو انچکیں بلائی ئے۔ تو گوشے ما قاعدہ وانگا۔ ہاں، شر بلے بوان، آؤ، بوان۔ قاعدہ عیبے نہ ایں، قاعدہ کہ وانگا ئے شر ایں۔ او دیمترا بلے بوان۔ شر ایں بابل، شر ایں۔ سلامت بات ئے، آہگے گوں ما جوڑگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ جی، نصیبہ گوں ما کسانیں زہگے ات، ہمراہداری کت، باز وشتبی ظاہر کت۔ مارا باز وشی بی کہ مارا گوش داراں و دیوانا دوست ہم داراں، چہ دوراں چی وتی قیمتی وہدا چی وہد کشاں۔ مئے گوما جوڑنتے یک دگہ ٹیلیفونے جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، مرچی گونڈوانی ہیٹرک مہ بی۔ شما بلکہ یک جاگہ نشتگے نصیبہ زی نہ؟ آہو، ہور کے نشتگے۔ کچھ ہچ رنگ مکنے، اپا جی گپ بجتے۔ دگہ چچو مردم نشتہ شما گرا؟ منا۔ آہاں۔ آہاں، دگہ کئے؟ آہاں، دگہ مردم ہم ہستیں۔ تئی نام کئے شوکیں؟ بانڑی۔ بانڑی۔ بانک، بانڑی، بانوریں۔ بانور انت ہمک۔ بانک بانڑی۔ وش اتکے۔ شعرے گوشگا اتاں، بلے تو نیشت، ما تو دگہ ڈول کو نا۔ رندا بجنے۔ رندا بجنن، ما جنن گوشن نے۔ ہاں، بگوش۔ تو بگوش چی گوشگ لوٹے؟ من نام بگر بو۔ تئی نام گڑ بانڑی ایں۔ شعر تو کا بگری گو۔ ہاں، گڑ مشی بانک بانڑی بانوریں۔ بانور انت وتی کلاہ ات۔ کلاہ و چی گوشاں؟ دیما نرواں۔ دیما دگہ ڈول بی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ بے بات ماشاءاللہ۔ بانڑی، تو بگوش کہ تو وانگا ئے نا؟ وانگا۔ چنتا وانگا ئے؟ پہلیا۔ پہلیا، تو کٹے تا نصیبہ ہارا گندے؟ اے بی سی ڈی وانے۔ اے بی سی ڈی وانے، بارے بوانے ماشاءاللہ۔ A B C D E F G H I J K L M N O P Q R S T U W X Y Z۔ ہاں، ہاں، تو نوں منا بگوش کہ تئی نام ءِ اسپیل چہ کجا چہ کیت اے بی سی ڈی ءِ توکا چہ؟ بیا۔ منی گڑا، منی نام؟ نزانے۔ ارے، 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 قسم نزانے۔ شما کرا چونے آواز صاف ایں ریڈیو ءِ؟ جی۔ پرشتگاں ہنچو بے نزار منا۔ پرشتگاں ہنچو بے نزار منا، ساہگا زلپ وتی دار منا۔ پرشتگاں ہنچو بے نزار منا، او ساہگا زلپ ءِ وتی دار منا، او زند ءِ ہوشام پرشیت ہر پیما۔ زند ءِ ہوشام پرشیت ہر پیما، تو پہ مرگا مکن چمدار منا۔ باندا بلکیں منی باریگ نیت، مرچی نند و بکن دیدار منا۔ او لنٹاں پر کیپیں چکار انت کدا، تئی چماں کتگ ایسار منا۔ او من پہ تو چنچو ہدوکاں جانل، من پہ تو چنچو ہدوکاں جانل، تو نہ لیکے چیا دشتار منا۔ تو ہما انت دم مراد یل داتگ، وش نہ بنت میتگ و بازار منا۔ پرشتگاں ہنچو بنزار منا، ساہگا زلپ ءِ وتی دار منا۔ زندگی ءَ رنج و گم عادت کتا، مرگ ءَ زند ءِ گڈی روچ برکت کتا۔ ہون چکاراں دیدگاں دامن تل انت، چو کیام ءِ بزگی حالت کتا۔ ایوکاں من ایوکی عادت کتا، چوناہا تئی چارگ ءِ لائق نیاں۔ گنج انت پمن اتکگ ءِ برست کتا، زندگی ءَ رنج و گم عادت کتا۔ ما ہدا زانت بس تئی دیوانگیں، صدق و دل جانل گوں تو محبت کتا۔ مہر ءِ دنیا تیوگیں گپتگ مجاں، تو حجاب ءَ رولہیں صورت کتا۔ زندگی ءَ رنج و گم عادت کتا، و مرگ ءَ زند ءِ گڈی روچ برکت کتا۔ اے ریڈیو پاکستان تربت ءِ توار 981 کلو ہرٹز ءِ سرا شمارا ہوار کنگ ءِ، ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں کہ شما مارا گوں ہمراہداری کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 08085241470 ءِ سرا۔ گڑا وتی نرم و نازرکیں لہمیں دستاں مہ پلیت و مارا گوانک بکنے۔ دیوان ءَ بہر بزورے کہ زند ءِ رہبنداں شما چون گندے و زند ءِ رہبند ءِ وڑ و پیماں، ہدائی کانود، اگاں ما بچاراں کہ آئی ءَ یک کانودے جوڑ کتا، یک رہبندے جوڑ کتا، و شما ہم وتی زند ءِ رہبنداں مارا گوشت کت کنے۔ 085241470 ءِ سرا۔ تنا وہدا تک شمئے کہ ٹیلیفون کہ نیاں ہم، من نزاناں ٹیلیفون ءِ چی مسئلہ بوت۔ آہاں، ٹیلیفون شر ایں، گڑا ما ٹیلیفون شما کت کنے، دیوان ءَ بہر ہم زرت کت کنے۔ و ہر چیزے وتی راہ و رہبند بنت ایں۔ جی ہو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ دو اے، انور تو پلے پشتا ہے، یکے آودہ ٹیلیفون ہے۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، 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 وعلیکم السلام۔ نازش چون ہے تو؟ شکر سر، تو وش ئے، برابر ئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نازش، ما شمارا دی شما مزنیں کتابے بہا کنگا تے، ما اشکتا 35 لکھ کے کتاب شما بہا کتا۔ جی ہو سر۔ ماشاءاللہ۔ گڑا ترا چنت رستا باریں؟ بیا نیم اش کنے۔ منا فی الحال انگت جی نہ رستا۔ ہاں، بچ، نہ، نہ، گپ بچر آ رسگ نہ، ما خیر مذاق کناں، مسکرائی کناں۔ بچے اے یک جوانیں یک ایونٹے آ۔ من سر پہ زر واسطہ کار نہ کناں۔ ہاں، نہ، نہ، ما مذاق کت، مسکرا کت، آئی دلاں بھی ہاں، مکن۔ زانی سر تو مسکر کنگے، ہاں۔ بلے من فی الحال گوشگ لوٹی کہ منا بس ہمیں چیزیں کتاب سک باز شوق ہے کہ من ہر وھد کہ اسے وڑے کہ فیسٹیول کے بھی اور ما اودا بک اسٹال علامہ بجنی۔ جی، پچے جی۔ کتاب کہ تو بہا کنے، تو وتی ہما نوکیں پدریچ ءَ یا کہ نوکیں نوجوان ءَ کہ ہستے، ہمے کتاب ءَ گوں ہمگرنچ کنگ لوٹے۔ چوناہا جی۔ ما بچاراں، دنیا دیما شتا، گیشتر مئے ہما نوجوان کہ ہستاں، آ انٹرنیٹ ءَ گوں ہمگرنچ ءَ۔ جی۔ بخشا انٹرنیٹ ءَ چی باوجود کتاباں گوں ہمگرنچ بہ بہ گیشتر جی، وش جی۔ تو بلے منا وام نہ دا، آخری روچ ءَ منا زر گون نیست، چوش چیا کو؟ بلے سر، تو من کرا نیتکگ ات، تو بس کم جوڑی کتگ پد شتگ ات۔ اے نہ، من گو منا کتابے وام بدے، منا زر گون نیست، تو گو کتاب چون وام بی؟ پدا سر تو نیاتکے، من بیاتکیں من ترا کتاب دات۔ واہ، مسکرائی کت، مسکرائی کت۔ باز وشی بوت کہ اے دیوان یک بہترینیں یک دیوانے ات۔ او دیوان توکا ہرچ دیوانے بی، گوشن کہ شغل توکا پگل مکپی بے نہ، بلے لہتیں کم کہ چو بوتاں خرابی، بلے نو آئی چی بعد اوور آل درہائیں بیسٹیں یک ما بچاراں کہ بلائیں فیسٹیول ہے۔ دیوان کہ باں، ظاہر ہے کہ کمو کہ ہما چپکلش جاوران باں۔ ہم نگیگ باں۔ نگیگ باں۔ تو منا بگوش کہ گیشتر کتابانی زوروک کجام طبقہ ءَ؟ ادبی مردم اتاں یا غیر ادبی مردم اتاں؟ اچھا سر، من کہ کتاب کہ فیسٹیول جتگ کتابانی بک اسٹال، اودا مارا وڑ وڑیں کیسے مردم گندگا پیداکا، سیاستدان ہم گندگا پیداکا، جی، ادیب و دانشور، چوش کہ ادیب و دانشور آ گوشن کہ مارا کتاب کیسے مفتا رسی، ما کتاب کہ ہستے بہا نہ زوراں۔ او نوجوان بارے من زو یکے، من بارے یکے زو اشی وانگ بوتگ، شاہ دربرجاہ وانگ بوتگ۔ ایشانی یک مزن تعدادی بوتگ کتاب زورگی۔ جی، بلے ما یکے زرت، بارے ما 1000 کلدار یک کتابے زرت۔ ہمیشہ جی، سر، درستی مردم پنچی رنگ کو برابر بوت نہ کن، لہتے نے 10,000 وقت کتاب زرت، لہتے نے 20,000 کتاب زرت، لہتے نے یک کتاب زرت، لہتے نے دو کتاب زرت۔ جی، منی دلا ہت من باز زوراں۔ بلے من چارگ کہ من ہرچ کتاب چارگ منی کرا ہستیں، اے منی کرا نیست، ما زرت۔ تو اصل منی کرا کتاب ورا داتا، منی کرا کتاب تئی کرا ہچبر نہ بوتگ، من دوستاں دیو۔ اے من ترا گارنٹی سر تو دیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بلے من تئی کرا واقعی نیاتکاں، بلے تو منا گوشت کہ من چونا چارت کتاباں، یک کہ من چارت کہ آ اردو ءِ توکا ہا باز جوانیں کتابے ات، او دلا لوٹت کہ آئی را بزوراں۔ ما پدا من گوشت کہ من لاسٹ ٹائم کاہاں چون پدا۔ انو باز نوکیں کتاب چاپ بوتا، واجہ داد صاحب ءِ کتاب چاپ بوتا، او بلوچ و بلوچستان ءِ واجہ فاروق بلوچ ءِ ہم چاپ بوتا، مکران ڈاکٹر حمید ءِ ہم چاپ بوتا۔ جی، جی۔ باز کتاب چاپ بوتا انو۔ جی ہو، جی ہو۔ ما راہبند ءِ سر گپ جنگا اتاں، راہبند ءِ بارہ تو مرچی سرپدی دیئے۔ او سر، دگہ ہم یک وشی کہ اے بک فیسٹیول ءَ کہ استی بندات ءَ منا ہم واجہ مبارک قاضی ءَ کہ استی 9000 ءَ سوگات کتگ دستاں گوں وتی۔ واہ، واہ، مبارک، مبارک، مبارک۔ باز وشی بوت، باز۔ سر، اے وڑیں یات کہ اساں، اے وڑیں وشی کہ اساں ہچبر بیال کنگ نہ، بیال کنگ نہ۔ گڑا اے بلوچستان لیول ءَ یا مکران لیول ءَ، جی نازش، اے بلوچستان یا مکران لیول ءَ مستریں فیسٹیول گوشگ بوت؟ جی ہو سر، مستریں فیسٹیول، بلے ما گوشیں کہ اے گپ رد انت نا، عطا شاد ءِ سرا کہ اسے مراگش کنگ بہ بیت، چوناہا مئے کسے، نہ، نہ، اے ٹرینڈ اے۔ نہ، نہ، اے اسٹارٹ بوتا، اے نوں اسٹارٹ۔ کہ اسے سک باز کار کت۔ ہاں، سید ظہور شاہ ہاشمی وڑیں مردم چہ عطا شاد ہم بستریں۔ جی۔ و گل خان نصیر ما بچاراں، گل خان نصیر ہم بلا نامی۔ اگر منیر بادینی ما بچاراں کہ نا، نا، نازش من ترا سرپدی، نازش من خیر ترا سرپدی دیں۔ کیا گوشتا سید ظہور شاہ ہاشمی ءِ کہ استیں یاتا کسیں پروگرام نہ بی۔ چونکہ عطا ءِ نزیکی و سیادی گوں کیچا ایں، تربتا ایں، مئے ذمہ واری کہ ما بکنن نی۔ او آہی ءِ سیادی و نزیکی گوں گوادر ءَ، گوادر ءَ بیتیں سیمینار۔ کیا گوشتا نہ بیتیں؟ پروگرام کیچا کہ اسے ہر وھد ءَ برجم دارگ بیتیں۔ سید ظہور شاہ، ما گڑا گوادر ہم بیتیں۔ اے مئے یک، بس کن سر، ما ترا گوشی نا۔ اے یک مزنیں مئے جیڑہ اے، ما گوشاں کہ سید ظہور شاہ ہاشمی گوادر ءِ مردمے، پرچا ما کیچا مراگش بکناں؟ نہ سمجھ گئے تو، نہ سمجھ گئے۔ کنفلکشن یک چیزے۔ بچا کنفلکٹ۔ ما پرچا کیچ ءِ مردم کہ اسے پروگرام بکناں؟ منیر بادینی نوشکی ءِ مردم، ما پرچا کیچ ءِ مردم آئی پروگرام بکناں؟ نہ، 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 نہ۔ بلوچ نا، چوش نہ، چوش نہ۔ بلوچی زبان ءَ، پہ بلوچ راج ءَ، پہ بلوچ قوم ءَ کہ خدمت کتا۔ بالکل، بلوچ راج ءِ گیں، بلے دیوان بنگیج ہمودا باں، مئے کنٹریبیوشن گون بی۔ کنفلکٹ باں، ما دو دو سے سے دیوان داشت کت نہ کنیں۔ مراگش برجم دارگ بی، بلے اے گون بہ بنگو۔ اے گون بہ بنگو۔ شر، گونش کنیں۔ انشاءاللہ۔ لک منت وار آہاں کہ گوں ما جوڑگ ءِ دیوان ءِ تہا بہر زورگ ءِ۔ سلامت بات۔ وش و وش دل و وش نام بات۔ جی، انور جان، وش اتکے۔ شکر سر، وش نام کنا اللہ تعالی۔ جی، چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ شکر سر، بلے پلے پشتگا مردم ہمے وڑ کن۔ ویٹنگ ءَ بنا، ہمیشہ ما گوشتہ، ما چوش کتہ کہ لیڈیز فرسٹ نا، اگہ نازش مہ بوتے مئے گوہار، گڑا من المی ءَ ترا زرتگا۔ گلگ نزیکی ءِ نیمون بوتا، منا تئی واہگ ءِ گم گون بوتا، سریگ تئی کنٹگے ءَ دوست داشتا، گلاب ءِ پل ءِ باتن ہون بوتا۔ بلے قدیر جان، من بزانتیں منا چو کنے در پدر، من نیتکاں تئی زندگی ءَ دوبر۔ ما ترا منگوشی واہ، بلے تو بایدے منا واہ ءَ بگوشتیں گو۔ من واہ درائے گئے، واہ بیار تو کم نا، ولے تو بیار۔ آہا، راہبند زند۔ جی۔ زندگی راہ رہبند انت سر گپ سر۔ جی، جی، بالکل۔ جی سر، ما اگہ بچارا زندگی راہ و رہبند انوگیں دور انسان صرف ہم سے ڈبلیو گردا ایر کتگا نا۔ یک ڈبلیو مطلب وانگ، ورگ و وسپگ، مردم مطلب سجی زندگی فوکس ہمیں سے ڈبلیو آنی سرا کتا۔ ما اگہ بچاراں بحیثیت مسلمان مارا ہم زند گوازینگ راہ و رہبند مارا ہمے دریں پیغمبرا گوشتگاں۔ جی۔ کہ مطلب ایشو اے رہبند کہ مسلمان اے ایشو اے رہبندانی سرا زندگی بگوازین، نہ مسلمان زندگی نہ پریشانی کیت، نہ تکلیف کیت، نہ دگہ دکھ یا نہ دگہ مصیبت و جنجال کیت۔ جی، جی، افسوس جی۔ کہ ہمے راہ و رہبند کہ مارا گوشگ بوتگ، ہمے راہ و رہبند ما چہ انچو دور شتگ، انچو دور شتگ کہ ہمے راہ و رہبند 1 پرسنٹ ءِ سرا عمل کنگ ءَ نہ، پمیشکا ہمے زندگی ءَ چو بے چاڑی، بے تاہیری، ملوری اتکگاں۔ بالکل صحیح گوشے، راست گوشے۔ آگے گوں ما جوڑگے گوں دلے جو ہلانکا منا ماپ کن انداز نہ گوشتیاں۔ دزمانجنی بیتیں گڑا واہن چوش بیناں تی ٹیلیفون کٹ بوت تو چیزے گوشگ لوٹگا تے انور جان پہلی لوٹیں معذرت لوٹیں۔ پرچہ کہ ٹیلیفون پیدا کن تو مہلوک مارا گوش ہم دارگا ہیں، بلے پدا برداشت ہم نہ کناں، رنگ ہم کناں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ جوڑے ڈڈے؟ او ہو، ما گوشاں ماسٹر نور بخش۔ ماسٹر نور بخش چون ہے تو؟ جی سر، جی سر، رات نہیں۔ ماسٹر نور بخش، منا کم کہ پہل کنے، ٹیلیفون کٹ نہ کنے، دوریں کالے۔ بلے سر، بلے جی، پہل جی، جی۔ جی، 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 السلام علیکم۔ آداب جوڑ وشے۔ الحمدللہ، کئے منی جگر؟ سراج محمد ایران پسابند۔ اوہو، سراج محمد، آواز صاف ہے مرچی ایرانا؟ آواز صاف ہے، زبردست ہے، جو پل پشت کالا نہ گئے تھے۔ ما چون بکنے ایرانا ما گندے میں چم روژنا باں کہ میں ناپگ ہمانگو کلیں۔ گڑا کجام ملک کے ناپگ تی کلیں؟ ما کو بلکن منی وسرکے پونے نا، پدا بشی زامات وسرکانی ہرنگ کے بے گندلاں باراں براں۔ ہاں، بلے، بلے۔ الحمدللہ، الحمدللہ، جی، جی، ماسٹر نور بخش ہم لائن سر موجود ہیں۔ او، اے ماسٹر نور بخش کٹ کوتا۔ ماسٹر نور بخش، جی، جی۔ بلے کٹے کوتا، ماسٹر نور بخش پدا مرخو۔ جی، جی۔ جی۔ بگوش چے گوشگ لوٹے؟ آواز ماشاءاللہ مراتے زبردست ہے، مار واد گوش داشتہ بڑا نی چیزیں مدتی میں گوش دارگا، مرچی پدا ما تی آواز ہمارا گو کہ ما کالے وتنے۔ لک منت۔ باز گوشگ نہ لوٹا۔ جی، جی، لک منت وار، لک منت وار۔ جی، کئے کجا چی جڑتا؟ نوروز چہ دشت ڈڈیا۔ نوروز چہ دشت ڈڈیا۔ ماسٹر نور بخش، من ترا وت کال کنگا ہاں، پرچہ کہ تو کال تئی کٹ بوت، من ترا وت کال کنگا ہاں۔ اے تضاد نہ ہیں، بلکہ نہ ما چی کت کو واجہ ہر بلے واجہ کٹ بوت۔ جی، بگوش نوروز۔ سلام، سلام دے لوٹی۔ جی، جی، بدے سلام۔ زہرہ دشتیا، انوار روکیا، بابڑی دشتیا، کیا دشتیا۔ جی۔ لک لک سلام، سلامت بات، زندگی وش بات۔ وش و وشدل و وشنام بات، زند ءِ تہا ہچ وڑیں غم گریٹی مگندات۔ جی، وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوگی انت۔ جی، ماسٹر نور بخش، من تئی ودارا ہاں، تئی ودارا ہاں، تو ٹیلیفون ءَ وتی انگیج مکن، من ترا کناں ٹیلیفون و تئی ٹیلیفون یقیناً تئی ءَ لگیت، تئی ءَ کہ لگیت گڑا من تو دوئیں جوڑاں، من تو دوئیں کہ جوڑاں، گڑا ماشاءاللہ، ماشاءاللہ۔ باز وشیں ٹونے۔ جی، ہلو، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ صاحب۔ الحمدللہ، ما وتی جرمانہ دات بلے، ہاں۔ ریڈیو توار کم کہ برزیں جاگہ دیشی ریفلیکٹ بوگا آواز۔ ما بند کو ریڈیو، انگا آواز نہ، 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 نو شر بو۔ ماسٹر نور بخش، تو چے گوشگ لوٹے؟ زند ءِ راہ و رہبندانی رپک و ہنر کجام کہ تو مارا سر سوجش کنے؟ زند ءِ راہ و رہبند ایش کہ پیش ءِ زند ءِ راہ و رہبند وشتر بوتہ کہ مردماں یکا دومی پرواہ بوتہ، یکا دومی کرا شتہ اتکہ، یکا دومی حالت معلوم کتہ نا۔ بلے، بلے، نوں بیالاں۔ نوں بیالاں، بیماری بی، پرسے بی، چیزے بی، کس کسی کسے حالا نگی، بلے مردم مچن ہستن، میگا کسے اتوار روچا بلے تلسینیا کیمپے لگگا ہے۔ مردم خدمت کنگا، خون جمع کنگا، اے ہم مردمانی یک بلائیں کاری و گپے میں، پرائیویٹ اسکولانی پرنسپل و اے دگہ وادی، اے ہم مردمانی خدمت کنگا۔ بالکل۔ چیزی ہست انت کہ خدمت نہ کن، چیزی ہست انت کہ خدمت نہ کن، چیزی ہست کنوک مچ انت، کنوک خدمت کنوک ہم مچ انت۔ بالکل ہست انت۔ لک منت۔ کہ پرواداری بکن دنیا، یک قدمی پرواداری بلائیں گپے، جی، بلائیں گپے دنیا توکا۔ بالکل، قدردانی کنے۔ پرواداری مکنے کس کس نان نہ دا، بلے پرواداری زندگی ءِ یک حصہ ئے۔ حصہ ئے۔ لک منت وار، لک منت وار، لک منت وار، سلامت باتے۔ مجتی دراہی و سلامتی پہ شما۔ یک گلگے نازش گوں شمئے بلوچستان اکیڈمی ءَ، دلگوش، نازش کہ تو ہم ہمگرنچ ئے بلوچستان اکیڈمی ءَ گوں، یک گلگے، ریڈیو پاکستان ءِ گلگے۔ کہ مئے ہمساہگاں ادا مئے تو ابدائی دیوال انت، ہر وہدا کہ ایشانی سالینی ہما دیوان کہ بوتگاں، ایشاں ریڈیو پاکستان ءَ را باقاعدہ مدعو کتا، مدعو اردو ءَ گوشگ بی، بزاں انوائٹ انگریزی ءَ گوشگ بی، و دعوت داتا۔ بلے اے رندی اے وڑیں بلائیں فیسٹیول ءَ بلوچستان اکیڈمی ءَ ریڈیو پاکستان ءَ را دعوت نہ دات و آئی ءِ سبب ہمیش ات کہ ریڈیو مائک اودا نہ لگتگ ات۔ مارا بازیں ءَ جست کت، ما گوشت کہ ما و انچو ایز اے لبزانکی پہ حساب ءَ اتکگیں، بلے چوناہا مارا دعوت اش نہ داتا۔ اے گلگ استیں۔ جی، بانک شاری، دیوان ءَ دوزار ءَ گوش دارگ ءِ لک منتوار کہ تو دلگوش ئے مارا گوں دل ءِ جہلانک ءَ منتوار۔ و ہمے دابا بانک بانی، السلام علیکم، باز وش گوشیں کہ السلام علیکم، صحیح نبشتہ کتہ، من گوشیں باز وش۔ بانک بانی گوشیں برات قدیر واحد مدام وشیانی منگیراں باتے۔ ما مرچی تئی انتظار ءَ نشتگاں، باریں ماہ ءَ چنتیں، تو گوشے مرچی ماہ 26 ایں یا 25 ایں۔ نوں کلام شر جا، نوں ما نزاناں 26 بزر، 25 بزراں۔ بہرحال ما وت کنفرم نیاں، بلے ما گوشاں 24 یا 25 بی۔ پکا اے بکاں او بگوش مارا۔ او ماہ چنتیں مرچی۔ او لہتیں گوشی مرچی شپ معراج انت، نہ مرچی شپ معراج، بلکہ نہ ہو۔ اے ہم گپتی راستاں۔ و من گوشگا ہاں، بلے بلے لالا قدیر کہ تو چے گوشی؟ من بچا زی منی دیوان نہ بوتا، پدا ما ہراب گرد بوتگوں۔ جی، زمانہ لاکھ برا ہو، تمہیں نہیں ہونا۔ ہاں؟ تمہیں نہیں ہونا؟ نو اے ٹائم عبدالرشید تو مارا فون کنگا ہے، نو ما چون بکنے؟ تو جلدی کٹی کنے۔ شاہ فیصل ہیں، شاہ فیصل پیغام لکھتا کہ زمانہ لاکھ برا ہو، تمہیں نہیں ہونا۔ ہزار درد بے دوا ہو، تمہیں نہیں رونا۔ او کہاں کہا ہم نے صاف کہہ دیا، مقدر سے وفا بے وفا ہو، بس تمہیں نہیں کھونا۔ شاہ فیصل باز وش، اردو شاعری تی زبردست ات۔ او مہر جان مہر و ملک جان چہ سری کلگا چے گوشگاں کہ ڈاکٹر قدیر واحد عالم بدے آل وشاں۔ او مرچی شپ بلوچی ء ماہ چکاس ایش انتگ۔ نوں ما معراج ء شب معراج ایں۔ جاوید گوشی ما کنفرم کتا، مروچی شب معراج ایں۔ او بزاں مرچی شپ 27 ایں، روچ 26 بوتا، شپ 27 ایں، گڑا اے شپی شب معراج ایں۔ او السلام علیکم، گوشاں کہ من صدف گل چہ پلیں سولانی گورکوپا چی دیوانہ دوستدارا گوشدارگ ء آہگ ء گوں ما ہمراہداری کنگ ء لک منتوار، لک منتوار۔ او اے بوتن شمئے روان داتگیں کلوہ، دگہ کلوہ نیتکا، من چون بگٹاں اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ باتے، مجتی دعا و سلامت۔